راڻيپور، رپورٽر مدد علي سولنگي، سنڌ حڪومت امن امان جي صورتحال برقرار رکڻ ۾ مڪمل طور ناڪام ٿي چڪي آ. پوليس انتظاميا جي ڪارڪردگي پڻ سواليه نشان بڻجي چڪي آ. امن جو دڳي تي عيد جي ڏيهاڙي ڏينهن ڏٺي جو قتل ٿيل معصوم نياڻي سميت ٽن قاتلن کي پوليس 20 ڏينهن گذرڻ باوجود گرفتار ناهي ڪري سگهي. راڄپر برادري پاران قاتلن جي گرفتاري لاء احتجاجي مظاهرو. خبر موجب مرڪزي اتحاد راڄپر مير خيرپور پاران سماجي شخصيت حاجي عباس راڄپر، ايڊووڪيٽ اسد راڄپر ۽ غلام جعفر راڄپر جي اڳواڻي ۾ پريس ڪلب راڻيپور اڳيان احتجاجي مظاهرو ڪيو ويو. ان موقعي تي سماجي شخصيت حاجي عباس راڄپر جو چوڻ هو ته سنڌ حڪومت امن و امان جي صورتحال برقرار رکڻ ۾ مڪمل طور ناڪام ٿي چڪي آهي. پوليس انتظاميا جي ڪارڪردگي پڻ سواليه نشان بڻجي چڪي آهي. امن چودڳي تي عيد جي ڏهاڙي ڏينهن ڏٺي جو قتل ٿيل معصوم نياڻي سدوري راڄپر، عاشق حسين راڄپر ۽ الاهي بخش راڄپر جي قاتلن کي پوليس 20 ڏينهن گذرڻ جي باوجود گرفتار ناهي ڪري سگهي. وڪيل اسد راڄپر جو چوڻ هو ته قانوني ادارن جي ڪارڪردگي تي افسوس آ، واقعي کانپوء علائقي ۾ مختلف برادرين ۾ ڳڻتي جي لهر ڇانيل آ، سنڌ حڪومت ۽ پوليس انتظاميا جي قاتلن کي گرفتاري تي مجرماڻا خاموشي ڪيترائي سوال اٿاري ٿي. غلام جعفر راڄپر جو چوڻ هو ته راڄپر برادري پر امن، محبت، وطن برادري آهي، جنهن ملڪ ۽ قوم جي لاء جانين جون قربانيون ڏنيون آهن، سندن خاموشي کي ڪمزوري نه سمجهيو وڃي. اسان ملڪي ادارن مان انصاف جي اميد رکون ٿا، واقعي ۾ ملوث ڏوهارين جي گرفتاري کي يقيني بڻايو وڃي، ٻي صورت ۾ سڄي ملڪ ۾ احتجاجي تحريڪ هلائي ويندي.